ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى سىز بىلەن مۇھاكىمە، بىر جۈملە مۇھاكىمە. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتىڭىز. چىسلا بۈگۈن 2020-يىل 9-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، يۇقىرىدا كۆرۈپ ئۆتتىڭىز. سەزگۈر لېكسىيەلەر، بۈگۈنكى ئۈچ پارچە لېكسىيە سەزگۈر لېكسىيە بولۇپ ھېسابلىنىدۇ. بۇنىڭدا سىز ئىككىنچى قېتىم، بىرىنچى قېتىم ئاڭلاتقان ئىككىنچى بەتتىكى لېكسىيەگە دىققەت قىلدىڭىز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىككىنچى دەرىجىلىك دۆلەت ئىشلار كاتىپى كراچ يېقىندا تەيۋەننى زىيارەت قىلىدۇ. ۋەسسالام. بىز ئەنە بۇ توغرىدا خەۋەرلەرنى شۇ ۋاقىت يەتكەندە سىزگە تەھلىل قىلىمىز، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىن بۇ قېتىم مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ئىككىنچى كۈنى ياكى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ خانىم ئىككى مەسىلىگە، ئوتتۇرىغا قويۇلغان ئىككى مەسىلىگە جاۋاب بېرىشكە توغرا كەپتۇ. بىرى، تىبەت ئەسكەرلىرىنىڭ ھىندىستاننىڭ ئالاھىدە قىسىملىرىنىڭ بىر قىسمى ئىكەنلىكى ياكى ھىندىستان ئارمىيەسىنىڭ بىر قىسمى ئىكەنلىكى. بۇ بىر قىسمى ھېسابلانغان تىبەت ئەسكەرلىرى ياكى ئارمىيەسىنىڭ بىر نەپەر ئەسكىرىنىڭ يېقىندا ئۆزىنىڭ ۋەتىنى ئۈچۈن لاداخ رايونىدىكى توقۇنۇشتا ۋاپات بولغانلىقى، قۇربان بولغانلىقىنى تىلغا ئېلىپ، نېمە دېدى خۇا چۈنيىڭ؟ بىلمەيدىكەنمەن دېدى. ئەسلى بىلىشكە تېگىشلىك ئىشنى بىلمەيدىكەنمەن دەپ تۇرۇۋالدى. بىلمەيدىغان ئىشلارنى بىلىدىكەنمەن دەپ تۇرۇۋالىدۇ. بۇلار جۇڭگولۇقنىڭ ئادىتى، ۋەتەنداشلار. جۇڭگولۇقنىڭ ئادىتى. يەنە بىرى تېخى مەتبۇئاتقا كەلمىدى. ئېكرانغا فىلىم بولۇپمۇ چىقمىدى. ئاخشام تېلېۋىزوردا كۆردۈم. ھازىر ھېلىقى جىنجۈەن، ھېلىقى ئالتۇن كېسەك دۆلەتلەر يىغىنىنىڭ دىپلوماتىيە مىنىستىرلىرىنىڭ يىغىنى ئېچىلىدىكەن يېقىندا. ئۇ يىغىنغا بۇ قېتىم بۇرۇنقى رەسمىيەتلەرگە ئوخشىمايدىغان بىر ئەھۋالدا بىرىنچى بولۇپ، رۇسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوف جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنى شۇ دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرىنىڭ يىغىنىغا، مىنىستىر دەرىجىلىك يىغىنغا تەكلىپ قىپتۇ. مەن سەل ئاۋۋالراق ۋاقىتقا يۆتكەپ پەرەز قىلسام، ھۆرمەتلىك ۋەتەنداش، 8-ئاينىڭ 14-كۈنى مىنىستىر ۋاڭ يى، دىپلوماتىيە ئەمەلدارى ۋاڭ يى تىبەتنى زىيارەت قىلدى. ئېسىڭىزدە بار. 28، 29-كۈنى ئۈچ كۈن ياكى ئىككى كۈن دېگۈدەك مەركىزىي ھۆكۈمەتنىڭ ھەيئەتلىرى، دائىمىي ھەيئەتلىرى قاتناشقان ھالدا تىبەت توغرىسىدا، تىبەت خىزمەت يىغىنى چاقىرىلدى، ئېسىڭىزدە بار. ھۆرمەتلىك ۋەتەنداش، شۇنىڭ كەينىدىن بۈگۈن مانا ئەمدى ئوتتۇرىغا نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو شۇنداق دېدىكى، تىبەتنىڭ داھىيسى دالاي لاما بىلەن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شەرتسىز سۆھبەتكە ئولتۇرۇشىنى تەكلىپ قىلىمىز. شەرتسىز. ھېچقانداق شەرت قويمايدىغان، مەسىلەن، ئاپتونومىيەمۇ، مۇستەقىللىقمۇ دەيدىغان، تېما بەلگىلەپ بەرمەيدىغان، ماۋزۇ قويمايدىغان، شەرتسىز سۆھبەتكە ئولتۇرۇشىنى تەكلىپ قىلدى ياكى چاقىرىق قىلدى. سىز بۇ ئۈچ ۋەقەنى بىرلەشتۈرۈپ قارامسىز قانداق؟ 8-ئاينىڭ 14-كۈنى ۋاڭ يىنىڭ لخاسا زىيارىتى. 28، 29-كۈنى مەركىزىي كومىتېتنىڭ تىبەت خىزمەت يىغىنى. بۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ تىبەت بىلەن جۇڭگونىڭ شەرتسىز سۆھبەت ئۆتكۈزۈش توغرىسىدىكى چاقىرىقى. دەل شۇنىڭغا ئۈلگۈرۈپ كېلىپ، بۈگۈن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى راۋلوفنىڭ جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنى مىنىستىرلار يىغىنىغا، ئالتۇن كېسەك تۆت دۆلەتنى بەش دۆلەت مىنىستىرلار يىغىنىغا تەكلىپ قىلغانلىقى، مۇشۇ ۋەقەلەرنى بىر ۋاقىتنىڭ ئىچىگە قويۇپ بېقىڭ. مەن سىزگە باشتىن ئاخىر دەپ كېلىۋاتىمەن، سۆزلەپ كېلىۋاتىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۇيغۇرىستان مەسىلىسى دېسىڭىز، كۆتۈرىدىغان بولسىڭىز، ھېلىقى مۈشۈكنى كۆتەرسىڭىز، كىگىزنى، پالاسنى كۆتۈرۈپ قوپقاندەك، ئۇيغۇرىستان مەسىلىسى خەلقئارادا كۆتۈرۈلۈپ ئوتتۇرىغا چىققانسېرى، رۇسىيە فېدېراتسىيىسى ھۆكۈمىتىنى ۋە بۇ دۆلەتنىمۇ ئۇنىڭ دىپلوماتلىرىنى ھەم كۆتۈرۈپ چىقىدۇ. پالاستەك كۆتۈرۈپ چىقىدۇ، كىگىزدەك كۆتۈرۈپ چىقىدۇ. مېنىڭ دېگىنىم، رۇسىيە بۇ توغرىدا بىر ئىككى ئېغىز گەپ قىلماي تۇرۇپ، جۇڭگو ئۆز ئالدىغا باش-باشتاقلىق بىلەن بىر تەرەپ قىلالمايدۇ. رۇسىيەدىن پىكىر ئالماي تۇرۇپ، ئەقىل سورىماي تۇرۇپ، ئۇيغۇرىستان مەسىلىسىنى خىتاي ھۆكۈمىتى ئۆز ئالدىغا بىر تەرەپ قىلالمايدۇ. ھەتتا رۇسىيەدىن جاۋاب ئېلىپ، ئۇنىڭ يوليورۇقىنى ئېلىپ، شۇ بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېسىمىغا جاۋاب بېرىدۇ ۋە سەۋەب ئېيتىدۇ، سەۋەب كەلتۈرىدۇ. ياكى مۇتتەھەملىك قىلىدۇ، ياكى بېسىم ئالدىدا ماقۇل، تىبەتكە ماقۇل دېگەندەك ماقۇل دېيىشىمىز كېرەك. مەسىلەن، شىنجاڭ توغرىسىدا خىزمەت يىغىنىمۇ يېقىندا ئېچىلىشى كېرەك دېيىشى مۇمكىن، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ بىر قىياس. تارىخنى قىياس قىلغىلى بولمايدۇ، لېكىن ئىنسان قىياس بىلەن پەرەز قىلىشتىن خالىي ھەرگىز ياشىيالمايدۇ. سىز قانچە قىياس قىلىڭ، قانچە پەرەز قىلىڭ، پەرەز بىلەن قىياس سىز ياشاۋاتقان رېئاللىقنى ئەكس ئەتتۈرىدۇ. سىز ياشاۋاتقان رېئاللىقنى ئاساس قىلىدۇ. كۆرۈپ بېقىڭ، مانا ھازىر ئالدىڭىزدىكى رېئاللىق 14-كۈنى لى خاساغا بېرىش، دىپلومات ۋاڭ يىنىڭ 28-يىلى 29-كۈنى تىبەت خىزمەت يىغىنىنىڭ چاقىرىلىشى، ئەمدى بۈگۈن 2-چىسلادا دۆلەت ئىشلار كاتىپى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شەرتسىز سۆھبەتكە ئولتۇرىسەن دېگەنلىكى مۇشۇ ئارىلىقتا ئەمدى راۋلوف بىلەن جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ تېلېفوندا كۆرۈشكەنلىكى ۋە يىغىنغا تەكلىپ قىلغانلىقى، مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بىر ۋاقىتنىڭ ئىچىگە قويۇڭ، بىر ۋاقىتنىڭ ئىچىگە. بۇ ۋاقىتنىڭ ئىچىدە ئەڭ نوچىسى، ئوتاندەك خەۋەر نېمە دېمەمسىز؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى، يەنى ئىككىنچى دەرىجىلىك دۆلەت ئىشلار كاتىپىنىڭ مۇشۇ ئاي، مۇشۇ ئاي جۇمۇ شۇنچە تېز ئورۇنلاشتۇرۇش شۇنچە ئوڭۇشلۇق بولدى دېيىلدىغۇ، مۇشۇ ئاي، مۇشۇ ئاي ئىچىدە تەيۋەننى زىيارەت قىلىشى. شۇنداقلا ھىندىستان ئارمىيەسى ياكى ئالاھىدە قىسىملىرىنىڭ ئىچىدىكى 10 مىڭدىن ئارتۇق تىبەت ئەسكەرلىرىنىڭ پائالىيەت قىلىۋاتقانلىقى ۋە ئۇ ئەسكەرلەرنىڭ بىر نەپىرىنىڭ تۇنجى قېتىم ئۆزىنىڭ ۋەتىنى تىبەت ئۈچۈن ياكى ئۆزى ياشاۋاتقان ھىندىستاننى قوغداش يولىدا قۇربان بولغانلىقىنى، ئۇنىڭ ھايات قېلىشى كېرەك ئىدى، لېكىن قۇربان بولغانلىقىدىن ئەپسۇسلىنىمىز. لېكىن بۇ يىگىت ئۆزىنىڭ ۋەتىنىگە ئۆزىنى تەقدىم قىلدى. ئەمدى ھازىر مۇشۇ يەردە ئوتتۇرىغا چىققان ئۈچ مەسىلە: تىبەت خىزمەت يىغىنى، دالاي لاما بىلەن شەرتسىز سۆھبەت قۇرۇش، ھىندىستاننىڭ قىسىملىرى قاتارىدىكى ئالاھىدە قىسىملىرىنىڭ ئىچىدىكى تىبەت ئەسكىرى ئالاھىدە ئەسكەرلىرىنىڭ ئوتتۇرىغا چىقىشى، مەسىلەن، ھىندىستان ئارمىيىسى بىلەن بۇ قېتىم لاداخ رايونىدا توقۇنۇشقا قاتناشقانلىقى، ئۇنىڭدىن كېيىن ئەمدى راۋلوف بىلەن رۇسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئەپەندىنىڭ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرى مۇشۇنداق جىددىي ۋاقىت ئىچىدە مىنىستىرلار يىغىنىدا، دىپلوماتلار يىغىنىدا ئۇچراشماقچى بولغانلىقى، ۋەتەندىشىم. ئەمدى سىز قالغان قىسمىنى رېئاللىق بىلەن بىرلەشتۈرۈپ، ئۆزىڭىز تەسەۋۋۇرىڭىزنى تەھلىل قىلىۋېلىڭ. تارىخ نېمە دېسىڭىز، تارىخ شۇ. ۋەقەلەرنىڭ تىزمىسى. ئاندىن تارىخ نېمە دېسىڭىز، تارىخ شۇ. ئۇ پەقەت تارىخ پەلسەپىسى بىلەن بىرلىشىپ كەلگەندە تارىخ بولىدۇ، ۋەتەنداش. بولمىسا ئۇ تارىخ دېگەن پەقەت ۋەقەلەرنىڭ تىزمىسى. ياكى مۇنداق ئېيتقاندا، بىردىۋى ئەخلەت دېسىڭىزمۇ بولۇۋېرىدۇ. بىراق ئۇنىڭ قىممىتى نەدە دېسىڭىز، ئۇ پەلسەپە. تارىخ پەلسەپىسى بىلەن بىرلەشكەن ۋاقتىدا ئۇ ھەقىقىي مەنىدىكى تارىخ بولىدۇ. شۇڭا سىياسەت ساھەسىدە، تارىخ ساھەسىدە ھەر بىر ئىنساننىڭ تەسەۋۋۇر كۈچى بولۇشى كېرەك. تەسەۋۋۇر زېمىنى بولۇشى كېرەك. بۇ تەسەۋۋۇر زېمىنى ھېلىقى باشتا ئېيتقاندەك پەرەز ۋە قىياسلار ئاساسىدا رېئاللىقنى ئاساس قىلغان زېمىن ۋە مۇشۇ زېمىندا ئوتتۇرىغا چىقىدىغان پىكىر، ئاخىرى كېلىدىغىنى ئەقلىي ھۆكۈم. شۇ ۋاقىتلا ئاندىن بىز ھادىسىلەرگە توغرا باھا بېرەلەيمىز ۋە ئۆزىمىزگە مەلھەم ئورنىدا قوبۇل قىلىپ ئىشلىتەلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.